Donc, bonjour à tous. On va reprendre notre leçon, le nombre réel. J'avais vous disposé un vidéo qui parle sur le maximum et le minimum, la première partie. Donc maintenant, je vais vous annoncer la deuxième partie. On va la consacrer pour donner des définitions sur le majorant et le minorant. Donc, la deuxième partie est consacrée pour le majorant et le minorant. Qu'est-ce que ça veut dire un minorant? Qu'est-ce que ça veut dire un majorant? Qu'est-ce que ça veut dire une borne supérieure? Qu'est-ce que ça veut dire une borne inférieure? Qu'est-ce que ça veut dire une partie majorée par un réel, une partie majorée minorée par l'autre réel, etc. Donc, le majorant et le minorant. Définition. Donc, soit A une partie non vide de R. Donc A la partie non vide تخلي في المجموعة الفارغة ديال المجموعة R. Un réel M, grand M, est un majorant de A. تنقولوا بلي واحد العدد الحقيقي M بلي راه هو ماجورون ديال A si. Donc هادنا الشرط quel que soit X appartenant à A مهما يكون X ينتمي إلى A X خصو يكون صغر من M. كيف ما بغا يكون هاد X هذا في A خصو يكون X صغر من هاد الام هذا لو ريال M. غادي يجي شي وحدين يقول لك اسيدي راه هاد لا ديفينيسيون il est pareil la définition اللي عطيتينا في le maximum et le minimum. Le maximum, il faut faire attention que le maximum doit être appartenir à la partie A. هنا واش قلت لكم انا M est un nombre ou c'est un réel qui appartient à l'ensemble à la partie A? Non, ما عطيتهاش. Donc فين كاين la différence entre le majorant et le maximum خصو يكون كينتمي لديك la partie, mais هنا le majorant ماشي nécessairement doit être appartenir à cet ensemble là. Par exemple هنا M c'est un réel ماشي عطيت انا الشرط يكون تينتمي للمجموعة A. Donc باش نكونوا متفاهمين هذا هو هنا تنقولوا c'est un majorant. On dit aussi que petit m appartenant à R, ça veut dire العدد الحقيقي M ينتمي إلى R est un minorant si quel que soit X appartenant à A, X est supérieur ou égal à petit m. دونك هذه ديفيرونس فين كتكون وما كنتش تكون قلت مثلا هاد ام صغيره كتنتمي لاولاد ام كبيره كتنتمي هنا غنقول له ماكس والمين مي انا ماشي شغلنا هنا ما قلناش ماشي نيسيسير ماشي ضروري يكون ام كينتمي لنا كرون ام ولا بتيت ام كينتمي لنا لا. دونك الماجورون هي لا بروبريتي ديالو و لو مينورون هي لا بروبريتي ديالو. باغ اكزومبل نعطيو مثلا اكزومبل مثلا ناخذ واحد لونسومبل soit A égale à l'intervalle 0 1 مثلا غادي نرسمو واحد المستقيم
ها زيرو ها واحد، قلنا زيرو داخل وواحد خارج، ياك؟ فهاد الانترفال زيرو ان اش عندنا؟ قلنا ام خصو يكون، الا بغينا نقولو بلي ام ايتا ماجورون خصو يكون كبير على كيلكو سوا اكس ابارتونون على بارتي ا، خصو يكون واحد الام كيما بغا يكون داك اكس لابارتي هداك ام يكون كبير عليهم. دونك لي ماجورون ديال هاد لونسومبل هاد الانترفال هما هذا، راه كبار على كبر من او يساوي اكس اللي كنسميه هنايا. دونك هادو لي ماجورون الاكس لي مينورون هما هادو اللي تجي سو سون دي مينورون. هنا لي ماجورون. اسكو سي كلير؟ Donc, on déduit que les majorons de هاد اللي كتساوي لنا 0 1 شكون هما الانترفال واحد، ندخلو واحد لأن هنا ما داخلش، خصنا ندخلو واحد بليس لانفيني، و لي مينورون دو ا سون لانترفال موان لانفيني زيرو خارج، لأن زيرو داخل في المجموعة، ولا تا هو ندخلو لنا او ايكال، سي با غاف، إلا دخلناه راه او ايكال، سي با غاف. اسكو سي كلير؟ دونك هذا سي ليكزومبل باش نفهمو شكون هما لي ماجورون لي مينورون. داكشي باش قلت لكم راه عندنا بزاف لي ماجورون، بحال العكس قلنا الماكس كيكون اونيك هو المين، وهنا لي ماجورون يقدروا يكونوا اون انفينيتي ديال لي ماجورون او لي مينورون. دونك maintenant on va voir une autre définition, c'est la borne supérieure et la borne inférieure. Quand on dit qu'une borne est supérieure ou inférieure. Donc les bornes هنا غادي نتكلمو على اللانف والميل، على اللانف والسيب. دونك ديفينيسيون تعريف، ديفينيسيون دائما سواء A une partie non vide de R. A واحد la partie non vide de R. Donc la première définition, alpha, مثلا alpha est la borne supérieure de A si alpha est un majoron de A. Donc alpha, quand on dit alpha c'est une borne supérieure de A, si il est 15 alpha, donc alpha c'est comme majoron de A. I charte, si alpha le plus petit des majorons. دونك تكون الفا الماجورون مثلا كما قلت لكم في ذاك المثال اللي فات، قلنا لكم مثلا ديك لابارتي 0 0 1 لقينا بلي الماجورون هما 1 بلس لانفيني، دونك تما سوب ديال 0 1 هو واحد، لان واحد هو لو بلو بوتي دي ماجورون. دونك الفا est un majoron de A، سيكون A est un majoron de A و لو بلو بوتي ديال لي ماجورون. ثانيا بيتا
est la borne inférieure de A, si bêta est un minorant de A, et si bêta est le plus grand des minorants. Donc, quand on dit واحد العدد réel alpha et la borne supérieure, c'est qu'on a داك alpha est un majorant et le plus petit de ces majorants. Quand on dit bêta est un minorant, c'est qu'on alpha c'est un minorant net ديال A, mais c'est le plus grand des minorants. C'est qu'on هو الكبير ديال les minorants. Ou مثلا par exemple سميتو la borne supérieure مثلا de A se note sup de A, et la borne inférieure se note par l'inf de A. هما ce sont des réels, ce sont des nombres. Donc هادشي هو اللي كيخص. هادي هي لا بارتي 1 اللي حطيت ولا بارتي 2. هادو هما لي بارتي لي بلوز امبورطون دون هاد لو شابيتر ديال لي نومبر ريال. و ديك لا دونسيتي ديال كيو دون ار و داكشي اللي بديات سون غي واحد مثلا زوج انديكاتور باش توصلوا لهاد لي بارتي لي بلوز امبورطون. دونك ديروا صابوني للصفحه باش يبقاو يوصلكم كل جديد.